پاڪستان پيپلز پارٽي سجاول ضلعي جي نوجوان M N A Ayaz Ali Shah Shirazi Belo شهر پيجي پريس ڪلب ٻيلو جو افتتاح ڪيو. کيس پريس ڪلب جي صدر پيرو بلاول گهوٽو، نائب صدر Khalid Tarani, general secretary Moiz Memon, deputy general secretary Abdul Razzaq Sahito, finance secretary Mumtaz Kumbhar, joint secretary Irshad Khaskheli, information secretary Shaukat Halo, social media secretary Shoaib Memon, Akash Mallah, press club جي ميمبر نظام هالو فهيم ۽ ٻين کيس اجرڪ جا تحفا پيش ڪيا ۽ افتتاحي تقرير کي خطاب ڪندي M N A Ayaz Ali Shah Shirazi چيو ته خوشي جي ڳالهه آهي جو ٻيلو شهر ۾ نوجوان صحافين وڏي محنت سان پٺتي پيل علائقي ۾ پريس ڪلب جو بنياد وڌو. هن چيو ته پريس ڪلب جي ڪري هتان جا مسئلا نمايان ٿيندا، اسان سياسي ڌرين سميت اعليٰ اختيارين انهن مسئلن کي حل ڪرڻ لاء ڪوششون وٺنداسين، هن وڌيڪ چيو ته هن پريس ڪلب جي مدد سان مسئلن جي نشاندگي ٿيندي، هن چيو ته هن هر فورم جي صحافين سان پريس ڪلب جي سهڪار ڪيو ويندو، افتتاح تقريب ۾ M N Ayaz Ali Shah Shirazi سان گڏ سيد شاهه حسين شاهه حسين شيرازي سان گڏ شيرازي گروپ جي اڳواڻ Naseer Shah Shirazi, Syed Shabbir Hussain Shah Shirazi, S H O Belo پڻ شرڪت ڪئي. رپورٽ، محمد حنيف گهوٽو، شاهين نيوز، ٻيلو.